أولا قبل كل شيء بنشكر الفرقة، بنشكر الطاقم الإداري والفني بتاع الفرقة، الناس محترمة قابلونا كويس قوي قوي، مفيش أي مشاكل، عاملين فرقة تيم جود، فرقة كويسة جدا، مع مدرب تونسي منظم كويس قوي، فرقة كويسة. إنما الحمد لله أول حاجة بنحمد ربنا وبنشكر ربنا إنه وقف جنبنا. بس دي وبعدين هنكمل. First of all, thanks for all social media and for the team. Thanks for team Boris and his good team. It was not easy the previous match and also this match. You know, they have good coach. They have good coach. He's from Tunisia and he's very good. And they are very sport. This team is very very hard. And thanks for God, we are win. تاني حاجة، إحنا تعبنا جداً جداً، جبنا كل حاجة، كل جبنا السي دي بتاع الفرقة، اتفرجنا عليهم كويس قوي، اتفرجنا عليهم سبع ماتشات، اتفرجنا عليهم كويس قوي، حفظنا الفرقة بيشتغلوا إزاي، قفلنا على مفاتيح اللعب. وتاني حاجة، إحنا اتظلمنا جداً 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 إن إحنا بنلعب تو ماتش بره أرضنا. لعبنا ماتشين بره ارضنا، دي ادتنا لود كبير جدا علينا. تاني حاجه الحمد لله، حتى الجونين اللي جم فينا، الجون في الماتش الاولاني ضربه جزاء مش صحيحه، والنهارده الجون فاول اللعيب ضربه. فترجمني بقى كابتن، احنا لعبنا ماتشين بره. Second, we have I think social media they know about our situation in Libya. About our Darna city, it was a bad situation. That's why we play too much here. It's very hard for us. And coach he watched the match, seven match before we play this game. He know how they play. He closed everything. And it was previous match. It was penalty. It's not penalty, but it's anyway. It's we have from referee. And also this second match, referee was. No problem. Good. But in the end, thanks for God, we are win, and we have to thank for Rwanda people, Federation Rwanda, police for Rwanda, because they, I swear, because they come to talk with us, they bring everything for us, and they was good with us. Inshallah, if they come to Libya, we will do the best for them. And also, coach for our coach. He thanks for Tunisian coach from Royal Sport. If somebody wants to ask some question, only one question. Okay, go ahead. Thank you, coach. You've completed the group stages. Congratulations. What are you going to do? Because the league is not going on in Libya. Are you going to keep making trainings? Is it going to be hard for you? بس انت بعد المباراة دي ترشحتوا، يعني شنو الخطوة اللي بعدها؟ هل انتوا بتكملوا في التمرينات؟ كملوا معسكرات؟ طبعا اقول لها، بس قبل ما نتكلم لازم تعرفوا حاجة، ان احنا فريق ليبيا تعبنا جدا. أول حاجة الدوري عندنا، الدوري لسه ما اتلعبش، ما لعبناش ولا ماتش ودي، احنا جينا من الراحة لعبنا دور ال 64 ماتش كينيا رايح جاي من غير ماتشات وديه، طلعنا من ماتش كينيا دخلنا على ماتش رن من غير ماتشات لا وديه ولا رسميه، احنا بعد الاجازه لعبنا اربع ماتشات تقال جدا، ماتشين مع كينيا وماتشين مع بطل رواندا. ان شاء الله الحمد لله نحمد ربنا ان احنا عدينا من الخطر ده، ان شاء الله في المجموعات هنعمل معسكر كويس قوي، نعمل ماتشات كتيره وديه عشان الدوري بتاعنا لسه مش هيتعمل دلوقتي عشان الكارثه اللي حصلت بتاع الدارنا.
فما فيش ماتشات دلوقتي، فهنعمل ماتشات وديه ومعسكر علشان نستعد لدوري المجموعات. قول لهم بقى ان احنا لعبنا كوتش اند هي وان تو اكسبلين وي واز وي دونت بلاي ايفن فريندلي ماتش when we finish from our league we stay 2 months without playing football and then we travel to Egypt for 1 week. We play with both matches in Kenya and it was very hard and then we have 10 days to get ready for Royal Sport because Royal Sport he is playing football in his league but our league has stopped because we have the situation we don't training. And inshallah after this when we travel from Rwanda we won't travel to another country not our country but another country we won't play friendly match and we won't training to do the best incubation in the inshallah. Thanks for everybody, thanks for spectator for Rwanda. I never see some spectator like that. They are polite, they are good, they don't do nothing for us. أيام كوتش بحب رواندا جدا وشاء وشاء أقول من حاجة تانية وشاء حلو عليا والله لإني سنة 96 إن it was in 1996 before أيام كنت لعيب في أرز بلاير كنت راكتوس في المقاولين العرب أرز بلاير المقاولين العرب في 96 إن 1996 وفي دور 32 نفس الدور ده انسيم لعبنا نفس الفرقه رينو سبورت وي بلاي وذ رويال سبورت. الماتش الاولاني كان في القاهره فيرست ليج واز ان كايرو خلص 2-1 ات واز سكور 2 1 فور ايجيبشن تيمز يس اي ريمبر يو ريمبر يس يس قول له هو هيفتكر قول له الماتش الثاني هنا الماتش الثاني خلص 0-0 ات واز 2-1 كايرو هي تشيلسي درو 0-0 قول له في حاجه انت ناسيها قول له في حاجه انت ناسيها فورجيت سامثينج اسمعوا الحكم يوميها حسب 17 مينيت شوت 17 اكسترا تايم اكسترا تايم وتر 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 وتر